گوادر حق دو تحریک ءُ سرکاری مذاکراتی کمیٹی ءِ دومی دور ءَ سرکار ءَ سئے لوٹ منتگ ءُ نوٹیفکیشن ہم شنگ کتگ۔ گوادر حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ داں وہدے کہ لوٹانی سرا عمل درآمد نہ بیت، ننداک برجاہ بیت۔ مولانا ہدایت الرحمان ءَ ایکسپریس ءِ سرا زہرشانی کنگ ءُ کوسٹل ہائی وے بند نہ کنگ ءِ جار جتگ۔ یک رندے پدا نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ گوادر کو حق دو تحریک ءُ سرکاری مذاکراتی کمیٹی ءِ دومی دور ءَ سرکار ءَ سئے لوٹ منتگ ءُ نوٹیفکیشن ہم شنگ کتگ۔ گوادر حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ داں وہدے کہ لوٹانی سرا عمل درآمد نہ بیت، ننداک برجاہ بیت۔ مولانا ہدایت الرحمان ءَ ایکسپریس ءِ سرا زہرشانی کنگ ءُ کوسٹل ہائی وے بند نہ کنگ ءِ جار جتگ۔